حضور کا میلاد آیا تے سج گئے نے گلیاں تے چواڑے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج بڑی فر میں تساں نی خدمت چ حاضر ہاں، ایک نئی ویڈیو کنی تے، ایک نئی جگہ کنی تے۔ اگے اساں جگہ چیک کیتی سی، اج جیڑی جگہ ہے، او ہے خادم آباد بازار۔ اگے اساں جیڑی فوٹیج چیک کرائی سی، او اس میلاد سلسلے چیک کرائی سی۔ او جا ویو سی نا، او دیہاڑی نا ویو سی۔ اج جیڑا نا، او راتاں نا ویو اساں چیک کراساں۔ رات چ اتھا جیڑی تیاریاں کیتیاں گئیاں، او کیسیاں لگنیاں، اگے تساں جیڑی تیاریاں کیتیاں سٹارٹنگ نیاں سن، اج جیڑیاں تساں چیک کراساں، او میلاد نے سلسلے تیاریاں، او تقریباً سینٹر وچ ہے۔ اج تقریباً ہوئی گئی ہے، 7، 8 ہوئی گئی ہے میلاد، تقریباً 3، 4 دیہاڑے رہنے۔ تے ہن سمجھو کلوزنگ طرف جانیاں پیاں تیاریاں۔ اتھا جیڑیاں خادم آباد بازار وچ تیاریاں ہونیاں، ہر شہر وچ، ہر گلی وچ، ہر گھر وچ، ہر بازار وچ، ہر شہر وچ جیڑا او جشن آزادی نے سلسلے تے تیاریاں کری رہے لوک۔ اتھا پاکستان وچ بلکہ ساریاں دنیا وچ ہی ہوئی رہیاں، جتھے جتھے مسلمان رہنے، او اپنے گھراں کی او سجانے، لائٹاں نال، جھنڈیاں نال سارا کچھ سجانے او۔ تے اج تساں کی چیک کراساں خادم آباد دی کیسیاں تیاری ہوئی رہیاں جشن میلاد نے سلسلے وچ۔ تے او تساں یا چیک کراساں، تساں کی پتہ ہی ہے جیسا کہ خادم آباد بازار جیڑیاں تیاریاں ہونیاں جشن عید میلاد النبی نے سلسلے وچ، او سبھاں سوں ٹاپ پر ہونیاں۔ آزاد کشمیر وچ اگر نہ گھندا جائے، بلکہ پاکستان وچ گھندا جائے، سبھاں سوں پہلے نمبر پر اچھنا ہے، او خادم آباد بازار اچھنا، جتھے جشن عید میلاد النبی نے سلسلے وچ تیاریاں کیتیاں جانیاں۔ تساں چیک کراساں خادم آباد بازار کی جیڑیاں تیاریاں ہوئی رہیاں جشن عید میلاد النبی نیاں، او کیسیاں ہوئی رہیاں اور اساں کم کتھا تک پہنچیا اور کتنا کم بننا اور کتنے دناں چ او کم مکمل ہوئی جاسی۔ اتھا تساں تکی سکنے ہو، اتھے حضرات کم کری رہے، نائٹ وچ کم کری رہے، دناں وچ آرام کرنے تے راتی اے کم کرنے۔ بڑی تیزی نال کم جاری ہے میلاد نے سلسلے وچ، کیونکہ دن کم بڑھی گئے تے تیاریاں انہاں مکمل کرنیاں۔ تساں اگے پچھے تکی سکنے ہو، انہاں لائٹنگ وغیرہ بھی کیتی ہے اور اس ویلے فوارہ تیار کری رہے۔ پارک وچ موجود جیڑھی میلاد نے سلسلے تیاریاں ہونیاں، تساں کی دساں اس پارک وچ جیڑھیاں ہونیاں، اتھا کیا کیا بنایا جائی رہیا۔ زیادہ تر تساں تکیا اتھا فوارے وغیرہ بنی رہے، باقی جیڑھے حضرات اتھا کم بھی کری رہے، جیڑھے اتھا راتی کم کرنے۔ باقی جو تساں کی دسیا سی کہ اتھا جا کم ہونا ہے، او دیہاڑی چ نہیں ہونا، رات ہی ہونا، کیونکہ دیہاڑی گرمی ہونی ہے، تے باقی جیڑھے حضرات ہونے، او اپنے کماں کماں جانے، تے او جس فری ہونے نا، تے راتی اتھا اچھی ٹائم لانے جیڑھا انہاں لانا آسانی نال۔ پھر او 12 جیاں کم کرنے، 1 بجے جیاں، تے پھر اس بعد او جانے آرام کرنے۔ تے باقی تساں دساں اس پارک کی جیڑھے کہڑی کہڑی چیزاں بنائی رہے۔ تے اس تو بعد نال جلنے آں ہن نچلے بازار چ، بازار چ تساں دسنے آں اتھا لائٹنگ وغیرہ ہوئی ہے اور کتنی ہوئی ہے۔ جی ماڑے دوستو، تساں اگے تکیا کہ بھائی ہور کم کری رہے سن، فوارہ بنائی رہے سن نیچے مٹی وچ۔ تے جی ماڑا بھرا، تساں ناں کیا؟ جی ماجد ہے تے بھولا بھی آخنے۔ عرف بھولا۔ اتھا نے مقامی ہو؟ جی، اتھا نے مقامی خادم آباد نے۔ کتنے دن ہوئی گئے تساں کی کم کرنے اتھا؟ تقریباً اساں 20 تاریخ لگے ساں۔ 20 تاریخ۔ تقریباً اج مہینہ ہونے والا ہی ہے۔ جی، 20 تاریخ مہینہ ہوئی گیا۔ تے کم کتھا تک پہنچیا؟ انشاءاللہ ہن کم کافی حد تک کری اوڑیا، تقریباً تھوڑا رہی گیا۔ ہن میلاد کی 3، 4 دیہاڑے رہی گئے۔ انشاءاللہ، انشاءاللہ کمپلیٹ کری اوڑساں، اتنی کوشش ہے۔ تے مکمل ہوئی جاسی؟ جی انشاءاللہ، انشاءاللہ۔ تے میں تکیا اے اتھا دیہاڑی کم کون کرنے، راتی کرنے سو کم؟ کیا ہے، مڑے کماں پر لگے جانے، اے نکا اے وی کماں پر رات دیہاڑی جانے، اپنی اپنی روزی نے چکرے جانے۔ تے پھر شامی ویلے ہونے، پھر سارے اپنی اپنی ڈیوٹی دینے۔ نال دیہاڑی گرمی وی ہونی ہے۔ گرمی ہونی، نال انہاں نے روزی نا وی مسئلہ ہے، کم کرنے۔ جی۔ تے پھر شامی آئی جانے، پھر راتی 1، 2 جیاں کم کرنے آں۔ پھر نیندر پوری ہوئی جانی ہے؟ جی انشاءاللہ 10 کو بجے اٹھی اچھنے، پھر نوید، جان، سوہنا، عرفان، اے پھر آئی جانے۔ اے جیڑھے تساں ناں گھندے، او اتھے جیڑھے کم کرنے۔ جی۔ تے باقی اتھے میں تکے سن کوئی 1، 2 دن پہلے اتھے کوئی گیٹ لگے سن، او گیٹ نظر نہیں آئی رہے۔ اصل اے جیڑھی طوفان آیا، اس نی وجہ تو بڑا نقصان ہوئی گیا۔ انہاں نے شیشے ٹوٹی گئے جھکھڑ نال۔ او ہن گیٹ نصب نہیں ہون گے؟ کوشش ہے کہ اساں بحال کراں۔ کہ بحال نہیں تے تیار کری تے دوبارہ۔ جی۔ تے اتھا پچھلے میلاد وی اساں چیک کیتا، باقی وی جیڑھے میلاد گزرے انہیں چیک کیتا، اساں جتھے فوارے بنانے نے، او بڑے خوبصورت بنانے نے۔ تے جنوں جیڑھے فوارے بنسن، او اس طرح نے ہوسن۔ جی، انشاءاللہ انہاں تو کوشش کرساں کہ اچھے ہون۔ بہتر ہویا۔ جی۔ تے باقی کوئی اس باری کوئی چینجنگ وی کیتی نے یا او ہے پرانا ہی سسٹم ہے؟ نہ، نہ، چینجنگ کیتی، کیونکہ کیا چینجنگ کیتی نے؟ دو باڑیاں سن پچھلی، اس واری پچھلی او پچھلی باری او جیڑھی کنک ریڈی کیتی اسی۔ تیسری باری لائی۔ اسی کیا بنائی رہے ہو؟ چھت بنائی رہے ہو، کیا بنائی رہے ہو اسی؟ راؤنڈ باؤٹ بنایا، سینٹر چ فوارہ بنایا۔ اسا پارک چ تساں نکلے تے نیچے بازار وچ چلے جانے جو تے تساں کی نظر ایسی ہے، اسی چ بازار وچ وی لائٹنگ، اے جیڑھی لائٹنگ ہوئی ہے نا، اے سٹارٹنگ وچ ہی ہوئی ہے۔ نچلی سائیڈ جاؤ تے اگر HBL اور مسجد نے جیڑھا پچھلا بازار ہے، اے اس وچ لائٹنگ ہے۔ باقی اگے تساں چلے جاؤ تے اگے کوئی لائٹنگ نہیں، کوئی کچھ وی نہیں ہے۔ تساں تکی سکنے ہو، اے لائٹنگ وغیرہ وی لائی رہے، ٹیپاں شیپاں ماری رہے۔ اے ٹیوب لائٹ ہے، تے باقی تساں اگر پچھے تک تساں نظر اچھنی ہوسی، اے ٹیوب لائٹ لگی ہوئی ہے۔ باقی انہاں جیڑھیاں لڑیاں سن، انہاں بڑی ٹیوب لائٹ لائی رہے، کیونکہ اتھا لگی وی کون سی ہے، تے اتھا وی اے لائی رہے۔ جی ماڑے دوستو، اساں چیک کیتا ہے نچلا پارک اور بازار چیک کیتا، اتھا لائٹنگ جیڑی ہونی ہے، اساں چیک کیتی ہے۔ ہن جلساں آہستہ آہستہ اپنے بازار، جسی کہ آخنے عزیز آباد بازار، اتھا جیڑی تیاریاں ہونیاں ہیاں، تے جیڑی تیاری ہوئی رہی ہے، او تساں کی چیک کرانے آں۔ اپنے بازار وچ تساں جانے جاؤ تے تساں کی روڈ پر قبرستان نال تساں کی لڑیاں شڑیاں نظر اچھنیاں۔ اے جیڑیاں تیاریاں ہوئی رہیاں اپنے بازار آلیاں طرفوں ہوئی رہیاں، عزیز آباد آلیاں۔ او اگے تساں جاؤ بینک وغیرہ، اور اسے قبرستان نال تکو تے چھوٹے بچے وی اتھے کم کری رہے، میلاد نے سلسلے اتھے لڑیاں شڑیاں بنی رہے سائیڈاں نال۔ تے اے ایک بچہ لگا ہوا ہے۔ جی ماڑا بھرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ حسن علی۔ حسن علی، اتھاں نے مقامی ہو؟ سجاوٹ کری رہے ہو؟ اور بچہ کم کری رہیا ہے۔ جی ماڑا بھرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ماڑا بھرا، کیا ناں ہے تساں نا؟ ذاکر محمود۔ کیا کری رہے ہو؟ اے تکو جی، اساں میلاد نیاں تیاریاں کرنے نے، حضور پاک ہوراں نی آمد نے دیہاڑے نزدیک ہن، تے اساں سجاوٹ کری رہے ہاں ماشاءاللہ پورے بازارے کی۔ تے کتنے دن ہوئی گئے؟ اساں تقریباً ہفتے دو ہوئی گئے کم کرنے ہاں۔ تے کم کتھا تک پہنچیا؟ کم ماشاءاللہ انشاءاللہ نیڑا ہی لگا وا۔ مکی جاسی چو پنجاں دیہاڑے؟ انشاءاللہ مکی جاسی جی۔ کدوں ہے میلاد پھر؟ 19 تاریخ منگل دیہاڑا پڑنا پیا۔ منگل، ماشاءاللہ، جاری رکھو کم کی۔ ماڑے دوستو، تساں تکی رہے سو، بچے اتھے لڑیاں شڑیاں بنی رہے سن، تے اتھے اگے اچھنے جو، تے باقی سائیڈ تساں تکو، تے تساں کی دربار وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے، بہت ہی خوبصورت اس نی سجاوٹ ہوئی ہے۔ اس نی جیڑی سجاوٹ ہوئی ہے نا، تے بہت ہی خوبصورت ہوئی ہے۔ اس واری تھوڑی چینجنگ کیتی، پچھلی واری جیڑی سی ہے نا، او تقریباً ساری ساوی سی ہے، اس ویلے انہاں چٹی تے ساوی رکھی ہے۔ اس گنبد جیڑا ہے اسی کے۔ باقی ادھر سائیڈ پہ تساں تکو اے تھمے شمے لگے ہوئے، نال جھنڈے شنڈے بدھی لگسن، باقی لڑیاں شڑیاں واسطے رسیاں بدھیاں گیاں، اس پر لڑیاں شڑیاں بدھی جاسن، بچے بنی رہے، تیاریاں کری رہے۔ تے باقی ادھر لائٹنگ تکو تھوڑا ڈفرنٹ کیتا گیا، کیونکہ اگے جب بازار ہونا سی ہے نا، اس کی بند کیتا جانا سی، او جا راستہ کڈیا جانا سی، تو قبرستان چ کڈیا جانا سی، باقی دوسری سائیڈ چ کڈیا جانا سی، کیونکہ ہن اتھا او بنی گئیاں، عمارتاں بنی گئیاں، بلڈنگاں بنی گئیاں، تے پھر اتھوں او راستہ نہیں سی نکلی سکنا۔ تے اتھا او پھر اگوں چھت وی دینے ہونے سن اس کی وچ۔ ہن او چھت وغیرہ وی نہیں ہوئی سکنا، کیونکہ اگر چھت دین تے پھر ٹرک وغیرہ یا ٹرالیاں وغیرہ نہیں لنگھی سکنیاں۔ تے اس سائیڈ جا لائٹنگ نہیں ہوئی ہے، اس سائیڈ ہی ہوئی ہے لائٹنگ۔ تے بہت ہی خوبصورت لگی رہی ہے۔ انہاں لائٹاں کی اپر کھڑیا گیا، چھتاں سو گیا، جیڑی لائٹنگ دتی جانی سی، گول دتی جانی سی ہے، اور اس چھت نے اپرے دتی جانی سی۔ اس ویلے انہاں بانس وغیرہ بنی، اپر لڑیاں رکھی تے پائپ وغیرہ رکھی تے اس لائٹنگ کی نیچے آندا نے، لما کیتا نے، بہت ہی خوبصورت ویو نظر آئی رہیا۔ یہ مین روڈ ہے خادم آباد نی۔ عزیز آباد والے بازار وچ پہنچی ہیں اس ویلے اساں، جیسا کہ تکی سکنے ہو لائٹنگ وغیرہ وی۔ تے اس ویلے جا میں جائی رہیا ہاں، اگے جائی رہے ہاں، اپنی کھیری والی سائیڈ، سرتھلے والی سائیڈ۔ تے راستے وچ جیڑیاں جیڑیاں چیزاں اس نے مین مین چیزاں جیڑیاں آئیاں، او تساں کی چیک کرانے پے ہاں کہ جتھے لائٹنگ زیادہ ہوئی ہے، وہ چیک کریں گے۔ باقی جتھے لائٹنگ نہیں ہوئی ہے، اسی اگنور کری رہے ہیں۔ تے باقی ہن جساں اپنے بازار کی مین جیڑی سجاوٹ ہوئی ہوئی ہے، عزیز آباد دی ہونی ہے یا نچلے بازار وچ تساں پار گیا چیک کریا، اتھے ہی ہونی ہے۔ تے ہن اپنے اساں بازار وچ پہنچی ہیں، تے اسی چیک کرانے ہیں کہ کیڑیاں کیڑیاں اتھے تیاریاں ہوئی رہیاں، کم کتھے تک پہنچیا ہے۔ تساں اے تکی رہے ہو جیڑی جگہ خالی اتھے پئی ہوئی ہے، اتھے پچھے ہونا سی پارک، اتھے فوارہ ہونا سی، اس ویلے اتھے کچھ بھی نہیں ہے۔ اتھے ہوٹل نالے پارک بنایا جانا سی چھوٹا سا، بہت ہی خوبصورت ہونا سی اے پارک۔ اس باری جیڑا میلاد نے سلسلے کم ہویا ہے، او بہت ہی کم ہویا ہے کہ کرونا نی وجہ سے جیڑے نا کم رکے ہوئے۔ اس باری کوئی میلاد وغیرہ بھی نہیں ہوئی رہیا۔ اس بعد جیڑی سب سے بڑی گل جیڑی ہے نا، او اس باری فیملی ڈے بھی نہیں ہوئی گیا ہے۔ اس باری انہاں کینسل کیتا ہے، فیملی ڈے ختم کیا کہ بہوں لوکاں نی شکایت سی کہ اس دیہاڑی ختم کرو، اس فیملی ڈے ختم کرو۔ تو اس باری انہاں پچھلے سال انہاں سنی ہوئی سی، اعلان بھی کری ہویا سی کہ فیملی ڈے نہیں ہونا ہے، او اس باری ختم ہوئی گیا ہے۔ تساں کر گھڑی تکو، تاریاں نی، سٹارز نی، اپر گنبد نی، کر گھڑی تکو لائٹنگ نی، تے بہت ہی خوبصورت اتھا ویو پیش ہوئی رہیا۔ پتہ یہ لگنا کہ نقلی ہے، پر نقلی نہیں ہے۔ انہاں اپنے ہتھاں نال سٹار وغیرہ بنائے، کیونکہ اتھا فریم وغیرہ بھی لبھی جانا سٹار والا، اس پر لائٹنگ وغیرہ بھی ہوئی جانی ہے، پر انہاں اس طرح نہیں کیتا۔ انہاں اپنے ہتھاں نال اس نی سجاوٹ کیتی، اپنے ہتھاں نال بنایا۔ اے باقی جیڑی جگہ تساں نظر اچھنی پئی سینٹر وچ، اتھا لکھائی وغیرہ بھی کیتی جاسی ہے۔ ایسا نائٹ ویو چیک کرو، روڈ ہے کنارے پر تساں کی لتھاں وغیرہ نظر اچھنیاں ہوسن، اس پر لائٹنگ جیڑی ہوئی ہوئی ہے، او بھی نظر اچھنی ہوسی ہے۔ اور اس سائیڈ اے پارک وغیرہ بھی نظر اچھنا ہوسی ہے۔ تے اے تساں کی نظر آئی رہیا اس ویلے پارک اتھا جیڑا ہونا سی ہے، قوالی شوالی ہونی سی ہے، تقریب ہونی سی ہے اتھا میلاد نے سلسلے وچ۔ تے لائٹنگ وغیرہ تساں چیک کرو، بہت ہی خوبصورت ہے۔ روڈ نے کنارے پر اس پر بھی جا لڑیاں شڑیاں لگسن، تے جا لڑیاں شڑیاں نہیں لگیاں، تے لڑیاں سوں بعد جیڑا تیار ہوسی ہے نا، بہت ہی خوبصورت ویو پیش کرسی ہے۔ تساں کی اگے دسیا کہ ہوٹل نال اتھا پارک ہونا سی ہے، تے نال فوارہ بھی ہونا سی، اس طرح نال تساں اگے اچھنے جاؤ، تساں کی سجے ہتھے پر بہت بڑا پارک بھی نظر اچھنا ہونا سی ہے۔ میلاد نے دناں وچ اتھا جا بنتا ہونا سی ہے، ہن اتھا بنی گیا بلاک فیکٹری، اتھا ہن بلاک ہی بننا ہے۔ تے ہن اس نے اتھا تیاریاں شیاریاں تے کونی، اتھا راستہ انہاں کی دئی اوڑیا نے کہ مطلب اتھا کوئی ٹرالی شرالی کوئی لنگھنا چاہے تے کڈی سکنا۔ تے باقی جیڑیاں تیاریاں ہیاں او اپنی سائیڈ ہی کیتیاں گئیاں کھبے ہتھے پر، اتھا وی ہن بلڈنگاں وغیرہ بنی گیاں، سروس اسٹیشن بنی گیا اور دکاناں وغیرہ بنی گئیاں۔ تے باقی اس نے اگے نال جیڑا ہونا سی جگہ خالی، جتھا تقریب کیتی جانی سی، قوالی کیتی جانی سی، اتھا ہن پارک شارک بنائی جانے، اتھا ہی فوارے بنائے جانے۔ تے ہن جلساں اتھا، تے ہن تساں تساں کی جلنے آں اس گیٹ سوں اندر، اتھا ایک پارک ہے، بہت خوبصورت ہی پارک ہے، گھاہ شاہ وی لگا ہوا ہے اتھے۔ تے باقی اتھا جلنے آں اندر، چیک کرنے آں اتھے تیاریاں کتھا شتھا پہنچی ہوئیاں۔ تے اے تساں اگر تکو اس سائیڈ، تے اتھے سائیڈاں انہاں لینتھاں شینتھاں بنائیاں، گلی شلی بنائی رہے۔ تے اے فوارہ وغیرہ اتھا بنسی ہے، تے ادھر وی فوارہ بنسی ہے، خاکہ شاکہ اتھوں چائی اتھے سٹیا نے، کیونکہ اتھا کھدائی تھوڑی کیتی ہے نا، اسی ہور اچا کرنے آستے، کیونکہ پانی کھلانے واسطے بڑا فوارہ بنی رہیا ہے۔ اے اس میں گلی چ موجود ہاں، تساں تکی سکنے ہو، اتھا روشنی شوشنی ہے کہ سائیڈاں لائٹاں لگیاں ہوئیاں، روشنی ویسے رات ہے، تے روشنی اتھا پورا بندوبست ہے۔ اتھا وی اجے کم رہنا، لڑیاں شڑیاں بدھیاں جساں، اور لائٹنگ انہاں کرنی ہے، او وی اتھا کرسن ہے۔ اجے کم کافی رہنا ہے، انہاں جیہڑا مکمل کرنا ہے۔ تے اے ہن آخری دناں چ وی ہوسی ہے، اجے ترے چار دیہاڑے رہنے۔ تے میرے خیالے چ اک واری پھر اتھا اچھنا پیسی ہے، میلاد نے سلسلے جیہڑیاں اتھے تیاریاں کیتیاں گیاں، او چیک کرانے واسطے، کیونکہ اجے تیاریاں اس طرح مکمل نہیں ہوئیاں۔ تے اس واری جیسا کہ تساں پہلے دسیا، اس طرح نیاں تیاریاں نہیں ہوئیاں، بہت کم تیاریاں ہوئیاں۔ اے کرونا نی وجہ سے ہوئیاں کچھ، اس تو بعد جیہڑا جھکھڑ آیا نا، اس نی وجہ سے تیاریاں بہت کم ہوئی سکیاں۔ انہاں تیاریاں جیہڑیاں کیتیاں سن، او کیاں کہ سسٹم جیہڑا گیٹ شیٹ انہاں لائے سن، باقی جیہڑیاں نا سائیڈاں پلر شلر لائے سن، لائٹاں شائٹاں لائیاں سن، او ساریاں ترٹی بھجی گئیاں سن۔ تے پھر انہاں دوبارہ جیہڑی کیتیاں، دوہرا انہاں کم کرنا پئی گیا، دوہری زحمت کرنی پئی گئی ہے اس کم نے سلسلے وچ۔ تے ہن تساں کی اجازت، کافی وقت ہوئی گیا، رات کافی ہوئی گیا۔ تے تساں نی خدمت اک واری پھر حاضر ہوساں، اگر ٹائم ملیا تے اتھے خادم آباد جیہڑا تیاریاں ہوئی رہیاں میلاد نے سلسلے وچ، او تساں کی چیک کراساں انشاءاللہ دوبارہ۔ انہاں دناں اگر تساں تکو، تکی سکنے ہو اگے پچھے ہر طرف روشنی روشنی ہے، جدھر تساں منہ کرو ادھر تساں کے منہ پر لائٹ ضرور پیسی۔ اگر انہاں دناں وچ یا اس میلاد نے دناں وچ اگر اسی تساں روشنیاں والا شہر آخو خادم آباد، یہ غلط نہ ہوسی ہے۔ تے ہن تساں کی اجازت اس دعا نال کہ تساں نی خدمت اک واری پھر حاضر ہوساں۔ فی امان اللہ۔